پراڻا ڳالهه ڪندا ها، وڏا جيڪي اسان جا هيا، موئي جا مٽ الاهي ٿيندا آهن. اڄ مان به وڃي مري ٿو ڏسان. ڏسان ته منهنجا مٽ ٿين ٿا يا نٿا ٿين. يا هروڀرو وڏڙا اسان جا اهي ڪهاڻيون اهي سڀ اسان کي ٻڌائيندا ها، اڄ خبر پوندي. وڃان ٿو ڏسان ٿو. يار اهو سامهون ڳوٺ آ ۽ هتي آهيان به مان نئون. هتي روڊ تي مري ٿو ڏسان. هل روڊ کان ٿورڙو متان سواري ٻواري لڳي هيٺ ٿو لهي مران. جي جائي پائي مرڻو ته ناهي نه. ڏسان ٿو منهنجا مٽ ٿين ٿا يا نه. اهو همراهه به سامهون اچي ٿو. وڃان ٿو هتي. هيء جاء صحيح ٿي لڳي. ماڻهو به ايندا ويندا دڳ به آهي. هتي ٿو مري وڃان. جتيون ته هيڏي رکان. تان به هيڏي نه ڀاڳان. مرڻ ڪا سولي ڳالهه آهي ڇا ڏکي ڳالهه آهي. ڏسان ٿو منهنجا مٽ ٿين ٿا يا نٿا ٿين. ها هاڻي صحيح آهي. اهو ماڻهو پيو آ ڪلاڪ ٿيو آ الائي مري ويو الائي جيئرو آ وڃي ڏسانس ته سهي. ادا ڪير آ ادا ادا ڪهڙو آ ادا مري ويو. او ادا هيڏي اچو هيڏي هن کي سڃاڻيو ته سهي آهي ڪير هلي اچو مري ويو هن کي سڃاڻيو ته سهي. مٿي ڪري ڏسو ادا سڃاڻيوس ٿا؟ ادا مون ڍڪي سگهان نٿا سمجهو. ادا اسان ته نٿا سڃاڻيون واڻي کي سڏ ڪيو هو پر تي وڃي ٿو سڏ ڪيوسي. ها هاڻي مانجي مرڻ تي گڏ ٿين ٿا ڀلي اچان مان به ڏسان. ادا ديوانا هن کي ڏس ته سهي. ادا مسلمان بيهه ٿو صبر ڪر مان ڏسانس ٿو. ادا نٿو سڃاڻي واڻيو به مسلمان آ. ادا توهان صبر ته ڪيو متان اسان جو ديوان هجي صبر ته ڪيو توهان ڏسڻ ته ڏيو چڱي طرح. ادا هاڻي اهو ڪيئن خبر پئي ته هي ديوان آ يا مسلمان آ. توهان بس هن کي ڇڏيو مان بس وڃي ساڙيانس ٿو. اسان جو ديوان هوندو اهو. جي مسلمان هجي پوء. بابا مسلمان ناهي اهو اسان جو ديوان آ توهان هن کي ڇڏي ڏيو بس توهان وڃو هليا مان هن کي ساڙيندم. مسلمان هجي پوء ڏوهه ٿي پئي. بابا ڏوهه نه ٿيندو تون ڇڏي ڏي هي ديوان هوندو يار. يار هي ديوان جو هجي پوء. بس ڪر اچي گوڙ لاتو اٿو ڇڏيو اسان نٿا مرون مرجي ويو ته جاتي ڄاڻ سڃاڻ وئي هلو هلو ڙي ابا اسان جا مٽ ٿيا آهن نه مرنداسين اسان هلو ڙي. چين ڇڏيو، ڪاٿي اچي اسان مرون ٿا، پنهنجي ڳوٺ ۾ مرنداسين، هل. هي سڀ اسان جا مٽ آهن. نه اهڙي اسان کي ماريندو بس.